يسمى أزول ثاغنيت ثدياق تسويع توعار ذا شون زمر إيال ثمسالت إيال أغور أرد نبليل مسا ميرم قناش تسمطوت ساولنا لا كونفوكاسيون أم نتاث أم أطاس نمغنسن مي إميد فرنن مسا مقناش ذي الحرمة ياكو النيف نتمور تقبيليت يغرد صوم داين ور نقبل راه ور يقبل راه يون وقبايلي يوكن هادي ظلم ذاك وكن إدلا لا موبيليزاسيون توالام وغالند زين دا قارونسن أرولناس حمزين إلان ذا نتاني دا قاروي نتوقنا بفرانيمان ذي نتمول تقبيليت ذي قسالان لو الناس حمزين إغرانت السومون دا ديبو ونفهم راه يغار أين يضران دي تيزي وزو بنتيد سيدي محمد يوكنا دي عدي دينا دوسي ورسام دوسي لان ولاش لي شارج كوايا عدان يتوطف زرينا راه ميم با يون واسكان يدير لي لامر باللي غاد روحنا في داوين وساعدين دي الشرع دي سيدي محمد سي التليفون كي فونكسيون سي تليفونيت الحول لا جوستيس ماشي ديك راه نسبة نغ البيان نغ نتبوت يقلان ذاك يلاو يخدم كرا مي دي سول يمضبر اسرتان الجوج غادي يخدم اين يزدينا لي كونفوكاسيون يجين ياكل لاريستاسيون يجيكات سونت إليغال الحكومة تمس باطليس دي سميس تفق فارغ القانون فارغ بوزلف لي كونفوكاسيون et les arrestations sont illégales et scélérates. Le monde entier le sait et nous allons décider, on reviendra dessus. On sait que le pouvoir algérien, adabou algérien, دوين عندها هي اللي كلون يخدم في بونديفيس هذه ساعد القانونيس مجال وياض لان ويدي لان سيرمون مجال أقابل أمنو ياكل الماك مي ويذ يكرهن قبيليا ويذ يسان الراسيزم مجال قبيليا دويذ يسينن بلي يبض الوقت يوكن هاد الهون ذي مغناسن نتيمونن تقبيليس أفن تسبا ذاك كان إلا الفوت غاف ثمن داوث ما العاود انت مغليم واد فوتين فلاس اس امنزو نوفمبر اللي تدون زرت بالليم ما تشيد الباقون يبغان يوكن ثمور تقبيلي ثلاث تفوتين يفغيثن وسيرم دقايا قضعا لا ياس ظلم بلي ثمور تقبيلي تشين راه يكزمن تفرنين ذا شو ماذا قلنا طاكيند وتند غلين دا في ثمور تقبيليس هذا حسبن ثمور تقبيليس تاع داوث اما كان يخدم بوتفليقه يروح دار تيزي وزيناد استربقه ابالون ون هذا فقنا بلي وسوي مورا كون ويسي قبيليا دا يقول لك تبغى الناس تخدم ناس ساكين يوكن يداري ناس سنين بلي تبونا كيني كات نغوي يحكم ناس ساكين ديال كازن ثمن داوسا كيني كات نفوتي فلاس خاطر مقالي قبايليين لان اتا وين لان دايا لو ناس حمزين هذه ينسى ديال الحبس تيكلتا من زوز ولا نوسان هات دي ماشي كان ضوضان ماشي كان ذاكور هات قريب اسكواس راه يسعديو
ديال الحبس نكون نويت ثيد نسوف راسينا ذا شو نهجي منا لكن مالا باللي ذك سند سلوبيراسيون زيرو كابيل يوكن أغفكن وين راه يقبلنايا يغزا تينكيثيس يغزا الكارتاني مولاديس ورا من غير ديالي وقبايلي راه يسمحن دي النفيس راه يسمحن ديك زرفانيس راه يسمحن ديك مولانيس وكلهم مزرويس ذا شو إذ السبع يدقر نتمينوث مقال لوناس حمزي atteinte à l'unité nationale وباين يبغى غادي يشارك ثمورس وي نبغى نشارك ثمورس ذا زرفنا أخطر أزرف بفران إيمان ني غرفانا كنملان دي دونيس ونفهم راه مكثا من دوت من الجزائر تين يتنكوراجين يوكن يغرفان يبغى نثير اللي نسن هادكرن غرفا قبايلي مستعرفين الرئيس دونك سي l'Algérie qui est dans le crime et non pas le séparatisme أقلا دي تقنيت إذ يثلا ماريكان 1776 إني تفضل إيمانيس الرويوم-أوني تساقل ذا يدوكلن لونجلتير ويك زمرنا الساقيم أديني بلي ماريكان ويسار زرف السنين غو يسار الحق يوكن أتيكزم نتا تسقل ذا يغير ينتظ ذي الوقت-ني ولا ذني كني أزكا كرا دقرن فلنا أديني بلي ذا زرفنا يوكن نكوني أنفضوض الجزائر أد نعيود الجزائر ماشيد d'Arlan, ce n'est pas une nation, c'est une mosaïque de nations. إذ يسنو الفا تمهرسا من فرنسا. Donc, c'est un viol du droit par lequel l'Algérie est née. Ce viol du droit international et du droit des peuples doit être réparé. Si lui le crime, ce n'est pas le fait de se séparer de l'Algérie qui est un crime aujourd'hui. Au contraire, c'est une fierté, c'est un droit, c'est une justice pour le peuple kabyle que de devenir indépendant. وقيليكات الحقنا يون وراك تتكسرها. ذي الوقت ذيك لو ناس حمزي ميرا مقناش ذو طاس يمغناسن يدفن لي كونفوكاسيون دو لا جوستيس. ويذ فين تسكل دي ثمور تقبايليت هاد السلحون لامي لي مونيسيباليتي ثيغيوانيين ياكل لابيوي ذويذ يوثن النح وثن تاعنا راه ثالوفت يعني ذني فنون يتديفنديين ويقين يبيد سولنا كار لا جوستيس ماكشفنا الحبس ذي العارف اللون اويذ في ثبوط ثمور تقبايليت يوكنا هذا حرفا فلاس ماذا قلنا تيلاوين ديال كازن يسعى نزال يسلم هذا تقرمي منون اتسعدي من العدايا غفيذ إديانا سلفطل وذا بون الجزائري زرت باللي ماشي تفاليحت ماشي تفطازيت سي تمنون ماذا قلنا السسمم ثوث في اللون السكوت اما كان ديرنا كي تيكوفار يقبايليين اللي فاس اللي رسيدو ده هضر غير فيا وإذا كنزان زرنتناكم الدن ميويذ إلان كرند سي تشريحتنا سق فوادنا سق ذمنا دي تزواران يوكن ذناغن غفيس غنا ثقرا سوسومن أما كنوري اللي وشما ضرب لي العيب في اللون يكوفار لو اف اف اس لو ار سي دي كان السيغنا
فلاسن يتشنفك يوكن هادي قرنتي غريم وغاد ساعدين العناية غفيذ يتواضل من الناس هكذا سي تمهرسنت تجيريث زرت باللي كون ويستيكين نقول غير قبيلي لكن تبغون تشيتم ديال الحكومة لكن تبغون كما فوس تقويت مثلا ورجين تسعو مازال غير ويد يغرس تشيتم ورجين تسعو مازال غير ويد يفيس زنو يغرس زنو زويم ما يثمث نون ديس تيستمث نون اكويتد امزروي هذي يشوفو غافيا اليوت غافيا اليون دا شي يخدم دا شي كزمار دا شي دينا. Nous avons aussi une liste noire des indicateurs et nous la rendrons publique un jour ou l'autre. إوا كنا تسحشمن ومزروية دي يشوفو في اللسن باللي دي شكامن ونتسبيح على ذكويا. ماذا قلنا تساغدمت يغري يدي سوالن مغدسن نتيمون تقبيليس مستعرف رئيس قرن الزيك اسمي تنغن اسمي ذبابا دويدي لنا من تا تنغن مقال فرنسا قرن يوثي ورومي شتكا غيماس اساقي يوثي وعرب شتكا غيماس. La justice algérienne n'est pas légitime en Kabylie. Il n'est pas légitime à réprimer le fait kabyle, à réprimer l'identité kabyle, à réprimer l'aspiration kabyle à l'indépendance. Une justice coloniale est toujours celle des dominants. Et la domination coloniale est appelée à tomber un jour ou l'autre. أكن يبغوا يحكمك يون مولي سعرز الفك يحكم يبوس كان ذو الأقرار أذي يغلي الحكم نينس والحكم متزيري أذي يغلي دي ثمود تقبيليس السا نغ أزكى. إوا كنو نتسجرا أي ثمثلنا تسيستمثلنا غريفاس بوعذاو سيتورا غيراغد ثيغريو سيوث انتفعات يشقع إلى les instances internationales. أما تشد سيوين نزل فن بومدان أم هيومن رايت ووتش أم أمنيستي انترناسيونال لا FIDH Fédération internationale des droits de l'homme أم la Commission des droits de l'homme de l'ONU, la Commission européenne des droits de l'homme, la Commission africaine des droits de l'homme. يوكن السنينيون البطل اللي ضرغون اللي تموت الجزائر سي الحكومة ثم سباط اللي في الجزائر وثم هارسنت سي ان بوفوار كولونيال انسان وكابيلي سعدي البطل غف ثروة قبيليت ويا كينكات السطور ديكون يوكن وتدوير مرة أقروي وتقبل متسويات ودقرم إيمانون وتساعدين العناية غافي قبيليين أتواليم دقوا كينكات ذاكن دي الوقت فرنسا ثم هرسنت أكا سوا يخدمن دي الوقت مقال يقبايلين يتناغن مقال تمهرسا. Au temps du colonialisme français, c'était des Kabyles qui subissaient le même sort que subissent les militants du MAC aujourd'hui. On les appelait les nationalistes, les berbérons matérialistes et nationalistes algériens des Luxembourg. Ce sont exactement les mêmes pratiques de la justice coloniale française qui sont en train d'être appliquées par la justice coloniale algérienne contre la Kabylie et les Kabyles. Et ceci est inadmissible pour nous. C'est juste pour vous dire que ce qu'ont fait nos parents, nos grands-parents contre la France, nous avons le droit de le faire aujourd'hui
contre l'Algérie. C'est un droit inaliénable et sacré pour nous. Autre chose, سكود سكونفوكيند تساوين الغشيون تساوين إمذانا تلاوين القاز دي قبايلين الحباس خاطر بغان تيمونت سكود تيمونت تسمرنايا. Les arrestations sont l'engrais du nationalisme kabyle. سكود تساوينا غا الحباس سكود يتسمغور وحلف سوكن هي القبايلي يبغى يلي ذمونان دي ثمورتيس دي ثمورتس قبايليس. Les arrestations et la répression ne font que renforcer la détermination de la Kabylie, et même pas seulement la renforcer, la généraliser. Généraliser la détermination du peuple kabyle à être indépendant. ذخرت ساعدين الباطل فلانا الباطل نسن ذوين غير السمغورن يسمغورن تيمونن تقبايليس والسنة كينيكات وكيف العقل يقرن ديما نسني وكن دا يقرن هذا وين ثروان غا الحباس إبا هذا تعاقبن ستيموننت على دي غيولن خاطر il donne un coup d'accélérateur à l'histoire pour que la Kabylie devienne indépendante plus rapidement que jamais. Pour gérer la situation, nous avons tenu une réunion hier, عندنا يدنا ذي تزويرة يون محبوس ورسن تسجيرة وحدس هذه لين لي زافوكا راه يخدموا 3 سن ونكوني انا عيون تي واشو اللي نسن سوين عنان تدريمت اي من زمر بيان سور مي انا عيون يون ورسن تسجيرة وحدس زرت هكا ودقرا تيغريو هي القبايليت هي القبايلي هذا وين لان دي لا دياسبورا دي فرنسا دي امريكان دي لوروب يوكن هي الاغور ادفكن يا سنكا كاين كاث 10 ليزو نحواج يوكن نعيون ويدي لان دي الحبس نعيون لي زافوكا نعيون تيواشولين. Cela va nous donner l'occasion justement de généraliser l'impôt citoyen et l'impôt révolutionnaire, mais qui n'est pas obligatoire, consenti, et celui que tout le monde va donner mensuellement pour aider la Kabylie et le peuple kabyle à être indépendant. L'œuvre d'indépendance, c'est une œuvre collective. Elle n'est pas celle de quelques éléments, de quelques élites, d'un groupe, d'un parti. C'est l'œuvre de tout le peuple kabyle. Et j'appelle, donc je rappelle, tous les Kabyles, femmes ou hommes, qui sont à l'étranger, qu'ils sont en devoir de cotiser aussi. J'appelle chacune et chacun à faire en sorte que cet argent nous arrive le plus vite possible. Nous allons mettre sur pied des instances, des structures de collecte et d'information pour que chacun puisse participer à l'œuvre collective. Nous avons un rassemblement tous les dimanches à Stalingrad où les gens peuvent venir apporter leur soutien financier et matériel et en même temps à assister au discours et à apporter sa solidarité physique par la présence physique aux militants qui sont emprisonnés. Mais il y a aussi, d'ores et déjà, le fait que j'ai décidé de soumettre au Parlement kabyle, dans les jours à venir, la création d'une instance et d'une institution qui s'appelle le Haut Conseil à la sécurité du peuple kabyle.
qui sera composé de l'ensemble des responsables d'instances kabyles actuelles, de la NAVAD, du MAC, de tout ce qui gravite autour, et d'experts et conseillers auprès du président de la NAVAD. Le tout sera présidé par ma personne. Nous ferons face à l'ensemble des défis. N'ayez crainte. Urtsegodus. Halan kunim arayr al-ham. Halan kunim arayagwaran. A'daou. Assa, c'est la diplomatie. Stusnas ouzrif. Azka. ما يبغى شوال ظرف باليوم ولا شقبايليوم ولا شتقبايليس راه يسوسمن بزاف البطل نكوني سيزيك جنرتي دي مولادنا اندر سيف ديم ناغ انمث ونزمير راه اندر دوزاك لو بويض نكوني ذي منانن لقدمن ذي منانن ذي مزروي ونتسجل الوصايا يغد جاني مزورة لنا أتغلي ونفروي راه يطفل ذي قومان أمنو هذي كمل هذي تسكرا في لون il y aura des actions en France. La France est le premier responsable de la situation dramatique dans laquelle se trouve le peuple kabyle. J'appelle le président de la République française, son premier ministre, son président du Sénat, son président du Parlement, à recevoir des délégations de la Kabylie pour, notamment du MAC et de la NAVAD, pour discuter, les informer de la situation et les impliquer dans le recouvrement pacifique par le biais du droit à l'autodétermination des peuples, du droit de la Kabylie et du peuple kabyle à être indépendant. Au-delà des invitations qui seront écrites et qui seront adressées à chacune de ces instances françaises, il y aura des actions sur le terrain qui seront menées, ici, en France et à Paris notamment. Je laisse la responsabilité aux militantes et militants et aux citoyens kabyles qui se sentent eux aussi interpellés par ce qui se passe à être sur le terrain pour dire à la France que sa position et sa posture vis-à-vis de la Kabylie sont complètement erronées et que la France doit revoir sa copie et sa position vis-à-vis de la Kabylie. J'appelle enfin la Kabylie à se tenir prête à descendre dans la rue. Nous ne pouvons pas laisser des prisonniers sans bouger le petit doigt pour eux. La Kabylie doit bouger. La Kabylie doit descendre dans la rue pour défendre ses enfants. Parce que si nous ne défendons pas nos enfants, chacun d'entre vous va avoir son sort à régler par le pouvoir sans qu'il y ait de la solidarité des autres. La solidarité est un tout. أماكن الأرطال ما تعوض يسا بيان سور ما يساد وغفل في لاكازكا تغلي تواغيس هذه اللي غير سامك ماذا قلنا يا اليون يكاثا دي السنت لقى الرئيس ضرب لي نموتك الملا إيه هذه راه ثغرين يا اليوث يا اليون هذه هكيمانيس يوكن هذا نفكلادات ثمول سقبيلي ثاكود صوب هاري بردان ونتسجرها ثم هارسا تخدم ديالنا اين تبغى منو غادي يكمل عقلي ديدون زرت باللي يونس نتسجرها وحدس و la victoire est à nous et les prochaines dans les jours, dans les mois à venir.
تشكل في اللون أكون جاغ دي ثلويث